شري ڪرشن ارجن جو دويه سنواد آهي شري مد ڀاڳوت گيتا. هندو ڌرم جو آڌار آهي گيتا. زندگيء جي هر پرشن جو سماڌان ڏئي ٿي گيتا. موٽيويشنل اسپيڪر آهن مايا وسنداڻي. اڌياء پهريون، شلوڪ پنجويهون. ڀيشم دروڻ پرمکتः سرويشام چ مهيڪشتام اواچ پارٿ پشيئتان سمويتان ڪرو نتي۔ ارٿات ارجن ڪي ڪهني پر ڀڳوان ڪرشن ني ڀيشم، دروڻ اور انيه راجائون ڪي اپسٿتي مين رٿ ڪو بيچ مين لاڪر کڙا ڪر ديا اور ارجن سي ڪها، هي پارٿ! يهان ايڪترت هئي ڪوروون ڪو ديکو. In the presence of Bhishma, Drona and all other chieftains of the world, the Lord said, Just behold Partha, all the Kurus assembled here. اتي ڀيشم آچاريه آيس نظر، گهڻا سنٻنڌي ٻيا سپر در سپر، چيو ڪرشن، ڏس سورمن جي قطار، لڙائيء ڪرڻ واسطي ٿي تيار. ان ريت هن شلوڪ ۾ ڏٺوسين ته ڪرشن ڀڳوان ارجن کي ڏيکاريس ٿو ته ڪيئن ڀيشم پتامه، دروڻاچاريه، ٻيا ڪورو راجا ڪيئن لڙائي ڪرڻ لاء تيار ٿي ڪري آيا آهن. هن ريت هن شلوڪ جو ارٿ پورن ٿيو. سڀاڻي ڏسنداسين ڇويهون شلوڪ. تيسيتائين جئي شري ڪرشن.